Aujourd'hui, l'île où j'ai quitté la France, je suis installé au Zaïre pour que mes enfants parlent l'arabia, apprennent leur dîn, leurs traditions, les coutumes. C'est important. واش اللي خلاني نتربى هنا في الزنقة؟ الدار اللي يدخلها الحرام ما فيها خير. ديري واش ديري ما كيحبد لي والو. انا كبيرة ونعرف صلاحي. زينة كنت نشوفها. واحد مثلك على خير. 50 50 ندخلوا شركة انا وين؟ عندي حسابها مع بليس وغلي جماعة الواد واش يا مسكين ماك حمار كاشي كل شيء اي حاجه الله اكبر انا اللي عشقتها